ڏک ڏي دلو، آئون توکي پاڻي ڀري ڏيان. اي تون مون تي ايڏي مهرباني ڇو ٿو ڪرين؟ سورهيه، سورهيه تون هتي بيهه، آئون هلان ٿي. پر ڪونج، اي بيهه، شرمائين ڇو ٿي، بيهه هتي. ورت ۽ ڪوس منهنجي هٿ آهي، سوچيم ته توکي پاڻي ڀري ڏيان. توکي سچ ٿو وڻي پر مک. اي ها ها چئو چئو. مک تون ٿي وڻين. اي آئون توکي ڇا لاء ٿي وڻان؟ دل جو معاملو آهي، جيڪو آئون توکي نٿو سڻائي سگهان. هي دل ته آئون به توکي ڏئي چڪي آهيان. ڪجهه اهڙو چئي. هي جيڪا ڳالهه تنهنجي دل ۾ آهي، آئون به ساڳي ڳالهه سوچي رهي آهيان. سچي؟ اي اهو ورت ۽ ڪوس مون کي نه ڏيندين ڇا؟ تنهنجا هٿ هن رسيء سان ئي زخمي ٿي پوندا. هٿ منهنجا زخمي ٿيندا ۽ هن ۾ تنهنجو ڪهڙو نقصان ٿيندو؟ تنهنجا هٿ نازڪ آهن، ان ڪري مون کي مناسب ڪين ٿو لڳي. اي تون منهنجو ايڏو خيال پيو ڪرين ڇو؟ آئون سچي ڳالهه سڻايان. اي سچ ڳالهائڻ سٺي ڳالهه آهي ڀورل. اهو چوندا آهن. هي وري ڀورل ڪٿان آيو؟ اي تون ڀورو نه پر منهنجو ڀورل آهين ڀورل. ڏي خبر ڪهڙيون پيا ڳالهيون ڪريو؟ اي اسان جي مرضي، ان ۾ تنهنجو ڇا؟ مون کي سڀ خبر آهي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.